پرامن طور ٹی ننا 14 گاڑی ئسرہ، 14 گاڑی ننا پیش تمار۔ پرامن طور ٹی نن بسنہ، کسٹم ٹی کہ ارے ٹرالر تخار، ننا کسر ءِ بند کریر۔ نن ایلو کسر تیان بسن، دشت آ ٹرالر تخار، کھڈ ختار، ننا کسر ءِ بند کریر۔ نن اوتیان تینے بچائفسا پرامن، نن اسہ خل ئس ہم کس ئسے خستون۔ نن پرامن دشت ئنا کسر آ مستونگ آ ہندن کہ انٹر مسن، ننا سنگت آتیا، ننا کوچ آتیا اسٹریٹ فائر ءِ شروع کریر۔ کوچ آتا ٹائر آتے بسٹ کریر، سنگت آک ہندن کہ تینے بٹیرک کہ کوچ آتا ٹائر آک بسٹ مسر، دن مف کہ کوچ تمے، دا کہ اوتے ہرفیر، فائرنگ ءِ شروع کریر، اسٹریٹ فائر، بالکل مون پہ مون۔ ننا اسہ سنگت ئسے نا کاٹم ٹی لگانے، او شدید زخمی ءِ، اودے داسہ کوئٹہ ٹراما سینٹر آ دننگانے، اور پین ننا 12 سنگت پین زخمی ءُ، او ہنداڑے مستونگ نا ہاسپٹل آ نن اوتے درینن۔ مہربان۔